ਬੱਬਰ ਸ਼ੇਰ ਪਹਿਲੀ ਰੋੜ ਪੈ ਗਈ ਜਿਹੜੀ ਤਾੜੀ ਮਾਰ ਦੋ ਕਿੱਲਾ ਗਿਆ ਜੀ ਇਸ ਤਾਸ ਤਰਵੀਨ ਦਾ ਬੱਬਰ ਸ਼ੇਰ ਆ ਜੀ ਉਹ ਹਲਕਾ ਜਿਹਾ ਮਾਰਿਆ ਟੱਚ ਤੇ ਲੇਕਿਨ ਨੰਬਰ ਹੋ ਗਿਆ ਜੀ 35 ਬਾਰੈਲ ਦਾ ਨੰਬਰ ਹੋ ਗਿਆ ਜੀ ਕਿੱਲੇ ਦਾ ਚੱਲ ਵੀ ਅਗਲੀ ਰੋੜ ਤੇ ਜਿਹੜਾ ਜੱਫਾ ਮਾਰੇ ਨਾਮ ਲਵੇ ਆਣ ਕੇ ਹਾਂਜੀ ਜਿਹੜਾ 35 ਬਾਰੈਲ ਦੀ ਤਰਫੋਂ ਜਿਹੜਾ ਜੱਫਾ ਮਾਰੇ ਸਾਡੇ ਵੀਰ ਅਲੀ ਦੇ ਦੇ ਆ ਕੇ ਇਨਾਮ ਲਵੇ ਹਾਂਜੀ ਅਗਲੀ ਰੋੜ ਤੇ ਬੱਬਰ ਸ਼ੇਰ ਗਿਆ ਜੀ چل بھی اگلے بار پہ چلنا جی اسد اسد گیا جی اگلے بارے پہ ببر شیر آ جی 70-75 کے جی کا بہت ہی تگڑا ریٹر ہے جی اسد گیا جی ہلکا جا ماریا ٹچ اور لو دسنے کی کوشش ہے لیکن نمبر ہو گیا جی اسد کا نمبر ہو گیا جی 35 بارل کا چل بھی اگلے بار پہ گیا جی شانی گیا جی اگلے بار پہ شانی ادھر بھائی ادھر کھڑے نے الیاس چٹا کھڑا سدا ویر شرازی شوٹا دنیا کھڑا او الیاس چٹا لا گیا جی لیکن نمبر ہو گیا جی شانی کا نمبر ہو گیا جی شانی کا ہاں جی دیسی لوگ 176 لائن میچ چلا رہے ہیں تے ساڈا ویر اسد مینٹر انہوں نے سلام پیش کردا جی کہندا جی دیسی لوگ 176 والے نو ساڈے واسطے سلام کہہ دیو ہاں جی اگلے بار تے گیا سی بلا تے لیکن نمبر ہو گیا جی 35 بارے دا چل بھی اگلے بار تے پھر گئے جی چینا گیا جی اگلے بارے تے استا یاسین دا بدر شیرا او شوٹا دورا لا گیا جی چینے نے تے ریڈر آ جی ٹنڈے ریڈر آ جی 75 کے جی دا بہت ہی تگڑا ریڈر آ جی شوٹا دورا کہندا جی لیکن اج چپھے لانے پے گئے جی شوٹے دورے نو استا تنویر دی فصل دسو گی نمبر ریڈر دا یا سٹاپر دا نمبر ہو گیا جی ریڈر دا ریفری دا فیصلہ کل ہوگا جیندے والے اشارہ اوندے ول ہوگا ہاں جی چل بھی اگلے بار تے پھر گیا جی اسد گیا جی اسد گیا جی اگوں لگا جی سونی ورگ لگا جی کیپٹن لگا جی سونی ورگ لگ گیا جی لیکن نمبر ہو گیا جی اسد دا یار نے نام تے دس دو ہاں جی اگلے بار تے پھر گیا جی مانی گیا جی مانی استاد یاسین دا پیپر شیر شوشا دلا لگ گیا جی شوشا دلا لگ گیا لیکن ریڈر جفے لا رہا جی شوشا دلا نو کہندا جی اے پاس کرنے دی کوشش دیکھ دے جی کی بندا سما وی ٹک ٹک کر رہا جی بلے بلے پرواز کروا رہا جی شوشا دلا کہندا جی لیکن نمبر ہو گیا جی شوشے دلا دا نمبر ہو گیا جی شوشے دلا دا ہاں جی سدا ویر ود ود کے انعام دے رہا جی نوٹاں دی برسات کر رہا جی سدا ویر علی 35 بارل دی ترتی جو کہ بہت ہی تگڑا ایونٹ کرواؤ گا جی سدا ویر علی 35 بارل دی ترتی بہت ہی تگڑا میچ کرواؤ گا جی ہر جگہ تے بہت ہی تگڑا کھیڈدا 80-85 کے جی دا بہت ہی تگڑا سٹاپر ہے جی سدا ویر علی مہر 35 بارل دی ترتی ہاں جی پھر اوپر والے بار تے پھر بکر شیر گیا جی بلا گیا جی اگلے بار تے پھر گیا جی ہاں جی کوکا گئی ہے اس منڈے نو کوکا اگے ببر شیر لگا جی استا یاسین دا ببر شیر لگا دیکھ دیں جی کی بندا او تا علی گجر دی فصل نے دسیا نمبر ہو گیا کوکر دا نمبر ہو گیا جی استا یاسین دے شیر دا چل بھی اگلے مار تے پھر گیا جی شانی ہے جی اگلے مار تے شانی ایک کدی تے کھڑا لیا چٹا دوسری کدی تے کھڑا سی نفیس لیکن اگے لگ گیا جی وسیم لگا سی لیکن نمبر ہو گیا جی ریڈر دا چل بھی اگلے بار تے پھر گیا جی استاد تنویر دا ببر شیر گیا جی استاد تنویر دا ببر شیر گیا 72 مائل دی ترتیا او پٹھی کرن دی کوشش رب کسے نوں پٹھی نہ پاوے لیکن نمبر ہو گیا جی کلے دا نمبر ہو گیا 35 بارل دا بسم اللہ جی اجاز بھائی کی حال ٹھیک ٹھاک فٹ علی بھائی یار گل سنیا ہاں جی چل بھی اگے لگ گیا جی چٹا لگ گیا جی ببر شیر او گٹ پھائیا جی خوشی سوجا والے ورگا گٹ پھائیا جی دکھ دے کرنا ہویا الیاس چٹا لگ گیا جی لیکن نمبر ہو گیا الیاس چٹے دا نمبر ہو گیا جی 35 نمبر ہو گیا جی الیاس چٹے دا ہاں جی اگلے بار تے پھر چلا جی اسد اسد چلا جی اگلے بار تے دیکھ جا جی کیڑے نو
سد گیا جی اور لان کا حضور کی کوشش ہے لیکن نمبر ہو گیا 77 کا نمبر ہو گیا مقصد کا نمبر ہو گیا 35 بارے کا یار برائے مہربانی جتنے بھی چھوٹے بچے ہیں جو چناؤں اگلے بار پہ پھر بکر شیر لگ گیا لیاس چتا لگ گیا پھر لگ گیا جی لیاس چتا 35 بارے کی ترتیا لیاس چتا سارے ہیل علی نے بڑے بڑے محنت ہی لیاس چتے تھے لیکن نمبر ہو گیا جی نمبر ہو گیا استاد تنویر کا بکر شیر چل بھی اگلی بار پہ پھر گیا جی شانی ان شانی گئی ہے جی بہت ہی تگڑا ریڈر ہے جی ساڈے ویر سونی فلم دی طرف او پکا کھیل رہا جی اگے کیڑا نوجوان لگے گا اگے چار نوجوان کھڑے نے وسیم موٹا لگ گیا جی وسیم موٹا دے شانی وسیم موٹا دے شانی دیکھ دے جی نہیں بڑھدا لیکن نمبر ہو گیا شانی دا ہاں جی پھر اگلی بار پہ پھر گیا جی پلا گیا جی پلا چل بھی اگلے بار تو پھر گیا جی ببر شیر استاد یاسین کا ببر شیر گیا جی ایک کڑی پہ کھڑا جی شرازی بلا کھڑا دوسری کڑی پہ چھوٹا نفیس بنا دیا چھوٹا نفیس لا گیا جی چھوٹا نفیس لا گیا لیکن نمبر ہو گیا چھوٹے نفیس کا نمبر ہو گیا 35 بارائل کا نمبر ہو گیا جی 35 بارائل کا یار کوئی بھی منڈا گراؤنڈ دے وچ آن کے پیسے نہ چکے پھر اگلے یار کوئی بچہ منڈا آن کے گراؤنڈ پلے نے پیسے چکے وچوں گراؤنڈ دے مہربانی ہے یار تہاڈے سارے بچیاں دی ہاں جی اندرلے ایک پاسے تجربہ دے ایک پاسے جوانی سی لیکن تجربہ نمبر لایا شوٹا چشتی گئی ہے جی شوٹا چشتی 12 11 دی ترتیا شوٹا چشتی گئی ہے جی او لگ گیا جی وسیم نے تا لگ گیا چیمے نو وسیم نے تا دے چیما وسیم نے تا دے چیما کشم دا جا رہی ہے دیکھ یہ کی کرتا وسیم نے تا دے چیما استاد تو دی جسن دس وی لے کے نمبر ہو گیا چیمے دا نمبر ہو گیا جی چیمے دا چل بھی اگلے بار پہ پھر گیا جی اسد گیا جی اسد اگلے بار پہ اگے چار نوجوان کھڑے نے استاد یاسین تے بکر شیر کھڑے نے ساڈا ویر اگے لا کے جی سونی فرق لا کے جی سونی فرق اس ٹیم دا کیپٹن کہہ گیا جی سونی فرق اگے لگا سی لیکن نمبر ہو گیا جی اسد دا نمبر ہو گیا جی 35 بارائل دا چل بھی اگلے بار پہ پھر گیا جی شانی گیا جی اگلے بار پہ شانی اگے چار نوجوان کھڑے نے او چھوٹا بندا لا کے جی چھوٹا بندا شاہ صاحب اسی آئے مہمانوں کے
ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਟਾਈਮ ਕੱਢਿਆ ਹਾਂਜੀ ਅਲੀ ਦੇ ਦੋਨੋਂ ਟੀਮਾਂ 19 ਗੈਰਲ 74 ਮਿਲਣ ਬੜਾ ਮਿਹਰਬਾਨੀ ਜਲਦੀ ਜਲਦੀ ਕਿੱਟਾ ਕਰਨ ਦੇ ਗਰਾਊਂਡ ਵਿੱਚ ਪਹੁੰਚੋ ਇੱਧਰ ਕਿਹੜਾ ਮੈਚ ਨਾਲ ਲੱਗ ਗਿਆ ਜੀ ਅਲਿਆਸ ਚਿੱਟਾ ਲੱਗ ਗਿਆ ਹਾਂਜੀ ਇੱਧਰ ਅਲਿਆਸ ਚਿੱਟਾ ਲੱਗ ਗਿਆ ਜੀ ਤੁਹਾਡੇ ਪਿੰਡ ਦਾ ਆਪਣਾ ਪੁੱਤਰ ਲੇਕਿਨ ਨੰਬਰ ਹੋ ਗਿਆ ਅਸਦ ਦਾ ਤੇ ਅਗਲੀ ਟੀਮ ਆ ਮਹਿੰਦਰ ਦਾ
ساعدنا في هذا المكان.